العام والعالمي. كما نعلم منذ سنوات والدولة التركية تطلق الوعيد في قضم الأراضي السورية بدافع الاحتلال والتغيير الديمغرافي والدعم المجموعات المتطرفة تحت مسميات خلابة استولت واحتلت مناطق من الشمال السوري كمدينة عفرين ورأس العين وجريسبي وجرابلس وباب وإعزاز، لكن في الحقيقة هي تنهي الوجود السوري في تلك المناطق وتنتهك كافة الأعراف الدولية. مع بداية الحرب السورية والدولة التركية تتداخل في القضية السورية بدعم المجموعات الإرهابية لوجستيا وعسكريا، ودخول هذه المجموعات عن طريق الأراضي التركية خير دليل على ذلك. فحكومة الأخوان في تركيا والمتمثلة بحكومة أردوغان الفاشي لم تترك طريقة وإلا تريد بها إبادة الشعوب في الشمال السوري، فتاريخ الأتراك مليء بمثل هذه الأعمال الإرهابية. كما نعلم بتاريخ 20/11/2022 قامت الدولة التركية الفاشية والمجرمة بقصف الشمال السوري من مناطق الشهباء حتى ديريك في أقصى شمال شرق السوري بالطائرات الحربية. قصفت المدنيين تحت أنظار وأعين المجتمع الدولي الصامت حيال ذلك، ورغم وجود الضامنين الروسي والأمريكي. وإن يدل على شيء فإنه يدل على تواطؤ المجتمع الدولي والضامنين مع فاشية ووحشية الدولة التركية وانتهاك لجميع الأعراف والمواثيق الدولية. فالدولة التركية بذلك تحاول زعزعة الاستقرار وخلق حالة من الفوضى بين المدنيين ودفعهم للهجرة وإخلاء المنطقة من سكانها، ومن جهة أخرى إحياء داعش من جديد. فإنها لا تستهدف المرافق المدنية فحسب، بل تجاوز أكثر من ذلك، تقوم باستهداف المستشفيات والمدارس. فبالتاريخ 22/11/2022 قامت الفاشية القومية الإخوانية التركية بضرب واستهداف مدرسة كوران في ريف مدينة كوباني، مما زرع الخوف والهلع بين الطلاب والأهالي. نحن هيئة التربية والتعليم في إقليم الفرات نطالب المجتمع الدولي والمنظمات الإنسانية والحقوقية بوقف وحشية الدولة التركية. بورايا گشتی وقت زانی چند سالان و دولت ترکیه هرتم گفخارن الحریم باکوری سوریه دکه با ارمانجا داگر کرن و گهرتنا دموگرافیک بناوین دراوینی پشتگیری دده گروپین چتا و پرست. هروها حریم باکوری سوریه وک عفرین، سرکانی، گرسپی، جرابلس، باب و عزاز جی داگر کر. دوان حریمان داجی حول دده هبونا سوریه تونه بکه. بدست بکرنا شهر سوریه دولت ترکیه دست دریجیه لدوزا سوریه و پشتگیری چتایان یا لوجستیک و لشکری دکه. هروها در بسونا داعش سنون ترکیه را بر به حریم موا دلیل هریل برچاوان بو. حکومت اخوانا لترکیه یا کو اردوغان پیشنگتیا وان دکه توره نهیشت و بکار آنی کپی گل ما قربکه دیروکا ترکانجی د قرکرنا گل رسنجی لسر ویاکی شاهده دی دیروکا 2011 دیاندا دولت ترکیه حریم باکوری سوریه به بالا فرین شهر بمباران کرد. ایریشن هوانه دبن چافدیری دولت نافنتوی و هر دی دولت گارانتور امریکا و روسیه لسرگل سیویل پیک آنی. گر نشانه یا تشتکی دیده جی نشانه یا هفکاری دولت نافنتوی و هر دو گارانتور به دولت فاشیزم رایه. هر وها بن پیکرنا همو ریگز و هفیمان ناف دولتیه. بوی آوایی دولت ترکیه حول دده آرامیه بن پیک بکه و دناف سیویلان دا روشکه کاوسه چه بکه. حریم والا بکه و جالیه کیدم و داعش جنوبا زندی بکه. هر وها نتانه ناوند سیویلان آرمانج دگره. لجوه زیده ترجی نخوشخانه و دبستانه دکه آرمانج. د دیروکا 2011 دا فاشیزمان توپرست اخوانی یا ترکیه دبستان کورانه آل گندوان کوبانیه هدف گرد و ترس خسته ناوه خوندکاران. ام دستای پرورده و فیرکرنه الحریم افراطه بانگ لجواک ناف دولتی و ریخستن مرووی و ما فهم مرووان دکن کوویتیا دولت ترک فاشیز حکومت AKP لدیجی باکوری سوریه راوستینن. هروها ام بمباران دولت ترک